Alors, toujours dans la continuité de l'exercice, alors on va travailler maintenant sur la question 4. Alors, la question 4, est-ce que tu goulna? Quelle fonction qui permet de retourner? Ben là, on va la copier. Copier. D'accord? Alors, elle doit nous donner la possibilité. Ah non, qu'est-ce Gino, yadik. Alors, il y a une fonction qui permet de retourner le nom de l'équipe locale, le nom de l'équipe visiteur, le nombre de buts locaux, et ainsi que le nombre de buts visiteurs de chaque. Andkom, chaque, il n'y a pas de groupe. Hinaya, بالنسبة لكل match, on n'a pas besoin de regrouper. Yani, كل match, hinaya, la sélection, la sélection, الاصليه كيما نقولوا لا طابل اسونسييل اللي غادي تكون عليها الخدمه هي لا روكيت هي لا طابل ماتش غير هنا هنا اون فا اكسبليكي ان تي بو انو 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 كامارات اللي راهم يشوفوا معانا هنا سي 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 فو فيت با سا داكور داكور غادي هنا اون فا فيغ اون فا غادي فا بخوندغ هاد لا روكيت هادي داكور On va prendre là de la requête Hadi. D'accord, on va d'abord l'expliquer. Là, de la requête, qu'est-ce qu'elle nous donne? Là, l'erreur. Il y a beaucoup de gens qui vont dire qu'ils vont dire qu'ils vont E. Y'a E point non équipe. Ou là, ils vont dire E point non équipe. Ou là, ils vont dire from. Y'a from équipe. Y'a from équipe E. Ou ils vont dire la jointure là. Le code équipe local est connu aussi le code équipe, ou le code équipe visiteur est connu aussi le code équipe. C'est une requête juste syntaxiquement, ou le kin il a exécuté naha. Des amrats atteignent un résultat. Il l'a fait halatement. Si nous avons une équipe, les l'a'ba m'aro, m'aro ha, on va dire. Parce que nous, vous faites hina, l'erreur fin raha. L'erreur raha, hina, quand vous êtes en train de faire la jointure. انت كتمشي لماتش كتقول له وير ماتش بون كود ايكيب لوكال تساوي واحد ليكيب وكتقول له الكود ايكيب فيزيتور يساوي نفس ليكيب سي با لوجيك يعني الا حيدتو هادو غادي بحال الا كتقول له وير الكود ايكيب لوكال يكون يساوي الكود ايكيب فيزي سي با لوجيك علاش كنقول لكم ماشي اي روكيت كي سيكزيكوت الي جوست داكوغ لا روكيت جوست هي اللي في مخك وتستيتها في مخك الي جيست دونك هنا داكوغ هنا سي ايغوني الوغ اشنو الحل الحل شوف انني غادي نخدم بجوج ديال لي طابل ايكيب بيسكو سو سون دي طابل فيرتويال يعني غادي بحال الا درت كوبي ايكيب درت عليها كوبي وعندك جوج ديال ايكيب وحده راك عاطيها مسميها او ا عاطيها لاليا او ا والاخرى راك عاطيها لاليا او دو ديك الساعة ماتش بحال إلا عندك دو كونتخان دانتيكريتي ريفيرونسيال خدام مع دو طابل وحدة غادي تجيب منها الكود ايكيب فيزيتور ودير له ليازون مع لو نو وحدة تجيب معاها لو كود ايكيب لوكال يعني غادي تجيب جوج سميات ما غادي تجيب سمية وحدة دونك هاد لا روكيت هادي كيما راها دونك سي فو فيت سا داكوغ سي فو ليكزيكوتي غير هنايا فوالا ريكاردي غادي تجيب لك لو نو دو ليكيب لوكال ياك ها شحال ماركاو ديال لي بوت لو نون دو ليكيب فيزيتا ها شحال ماركاو ديال لي بوت هذا انا غير بغيت تقلب لي زوندروا نتاع الاخرين اي سا فو دوني سا هادي مطلوب منك انها تكون فوسط واش تا انها تكون فوسط ان فونكسيون كي سابيل اف 4 داكور باينه باللي غادي تروتورني لك واش تا باينه من هنا غادي تروتورني لك تيبر وغادي دير لها از وغادي تجي دير هنا ريتيرن اوكي اي تي فا اوفريغ لا بارونتيز غادي دير بحال هكا وغادي تقاد شويه ليستيتيك نتاع الكتابه ديالك فوالا قاد شويه ليستيتيك نتاع الكتابه باش تجي مزيانه فوالا فوالا وغادي نزيدو هنايا واحد الاونطري باش نديرو القوس نتاع لو سيليكت اي فو زيكزيكوتي تو سا اي لا فو زافي في كوا شنو قال لي Alors, dans chaque vue, les noms des colonnes des fonctions doivent être uniques. Le nom de la colonne équipe est spécifié plusieurs fois.
Qu'est-ce qui se passe? Alors, E1 point nom équipe, E2 point nom équipe, from match. Il a raison. غادي هنايا خصو يكون عندنا از خصو يكون عندنا از نو اكيب اكيب لوكال داكوغ وهنا خصو يكون عندنا از نو اكيب داكوغ حيت لا حيت هو واخا كيداير اي دو او دو لا فونكسيون الي دو تيب تيبل غادي هي غادي تاخد غير لي نون ديال لي زاتريبي بلا اي دو يعني بحال هنا في الاول انا كنت نطلب منها يكون عندي ان اتريبي كي سابيل نو ايكيب اي ان اوتر اتريبي كي سابيل نو ايكيب اون بو با افوار دو نون داتريبي كي اون لو ميم نو دونك هنا فوز ات اوبليجي داكور فوز ات اوبليجي دافوار ان الي دونك هنا ايكيب فيزيتا داكور وهذه ايكيب نزيدو لها واحد الاي هنايا فوالا ايكيب لوك اوكي فوالا وهنا علاش كنقول لكم باغ اي دي شوز لي بارفوا كيجيوك بانال سيبوزو انك انت تشوي ان ايتيديو ما كتعرفش بلي كاينه شي حاجه سميتها لي زاليا وخرج لك هاد الايرور غتبقى تما غتبقى تما باسكو ما غاديش تكشف لي دي بلي كيفاش غادي ندير نبدل لي نو بوغ سي بوغ سا نهار درنا لي زاليا قلت لكم اودي في تري اتونسيون غادي يجيو دي مومون و فريمون سا سرا تري très important d'écrire des help parfois si nous avons une sous-requête li fiha select chi haja virgule count hadak le count ou la max ou la min si vous lui faites pas un aléa ma tfouch hit علاش kiwli عندكم un attribut sans nom ou men بعد الا عيطنا على ديك la fonction c sharp ou la وصلت عندنا la fonction عطاتنا le résultat غيجيني داك la colonne غتجي mais elle n'a pas de nom الاشكاليه اللي غادي تكون عندك هو ان لا كولون اي لي لا ولكن تي بو با لي تيليزي علاش اي لي با نومي داكوغ ما تقدرش تستعملها ما تقدرش تعيط عليها هادي هي الفقعه انت راك عارف بلي اي لي لا مي كيفاش غادي تخدمها ما تخدمهاش باسكو اي لا با دو نو فوايي سي دي بيتي تروك بانال اللي واحد الوقيته غادي يبقاو يخليوك فريمون في دي سيتوياسيون كريتيك تبقى حاير داكوغ دونك فوالا لا جو لا روكيت كملت Donc, Radindiro, Hinaya, ça sera quoi? Bah, ça sera, pardon, ça sera select étoile from, d'accord, dbo.f4. Voilà. Et elle n'a pas de paramètre f4, voilà. Et vous exécutez votre requête f4. Voilà. Et c'est bon, nous avons le même résultat. Regardez, Khurjo, on a fait les attributs. Yak, Khurjo, les aléas que nous avons, donnés. OK. Bien, je vous donne un exemple. Là, هادشي اللي كنت نشرح لكم, peut-être les auditeurs اللي راهم معانا, peut-être ils ne vont pas bien assimiler la chose. شوف, si je fais select, ولا راه ديجا عندنا وحده الفوق, je vais la copier. Si je fais par exemple, si je fais ça. Si je prends had la requête. D'accord, je vais prendre had la requête. Regardez. ونجي D'accord? On dit au niveau Management Studio. Et je l'exécute haka. D'accord? Rebesh n'zid n'wadah. Avec le point l'air d'artiale. Et je l'exécute haka. Elle s'exécute. Attends que le résultat. Qu'est-ce que je veux te l'ajouter là, la deuxième colonne? Aucun nom de colonne. Alors, tiens, d'abord, tu es sur C-Sharp. Et tu as écrit had la requête au Seftal SQL Server de la même façon. D'accord? Radi exécuter un SQL Server de la même façon. Ou radi Seftalik de la même façon. Yanni radi ton seul indik? L'attribut Zeroj n'a pas de nom. Tu ne peux pas l'utiliser. C'est ça, peut-être que tu aimes le ma'a. Il n'a pas de nom. تقول له تافيشي ليه اجي ليه ما تجيليش علاش باسكو il n'a pas de vous voyez donc هنا خصك تكون عارف بلي انك علاش قلت لكم اودي habituez-vous à écrire des aléas c'est très pratique باش تولي عندك une habitude واخا تكتبها في لوندرو اللي ما محتاجش ان اليا بصح تعفيك قاعده دائما تكتبها d'accord في لي زوندرو واخا ما عندكش واخا tu n'as pas besoin de quoi واخا tu n'as pas besoin d'aléa ça y est مزيانه هذه القضيه Bien compris? Ok, on passe à la question 5.
La question 5, qu'est-ce qu'il nous dit? Écrire une fonction qui reçoit le code d'une équipe, et il nous retourne son nombre de points. Le nombre de points qui m'arrive pour le bouton là, 3 points pour une réussite, pour une victoire, quand vous voulez une victoire, une égalité, un point pour l'égalité et 0 point pour. Avec 0 point, il est d'accord là-dessus. D'accord? Bhal l'barah, je sais pas, raconte tu peux, on est un peu fait ça. يعني تبع باغسو كو باغ اكزومبل واحد مرابط جو قلت له ودي لاكوكيت زينه ولكن بارفو يا دي زيكريتور اللي ماشي هو هذوك كيلي لا ديفيرونس اونتر كاونت ياك يعني كاينه كاونت سيليكت شوف كيلي هكا باردون داكور اوف هكا كيسكو سا فو دير تزين لي هكا باردون سا فو دير فهمتوني اكونت اطوال فوا 1 علاش فوا 1 سنتاكسيك مودايزا مي علاش فوا 1 اي فري فوا ترام تي بو بارفوم ما تبقاش يبقى عقلك تالمو عقلك مع سالكت وانت تبقى تزيد لي هاد لي بيتيز دابا بيتيز يلاه داكوغ دونك في تري اتونسيون très attention. Bhal daba, nta la roquette kiqoul lek 3 points pour une victoire, 1 point pour l'égalité, 0 point pour les défaites. Ou nta tbqa tmchi tdebr une roquette li katjib lek chhal khsrna men mra pour multiplier fach. Allah ykhlik dfach pour toujours. C'est pas. Non, c'est pas. Ou gtamra ou tktb la roquette ou ghadi tbqa hayr maaha chhal khsrna men mra. باش ابخي شنو غدير ملتيبليي باغ ما يفو دابور اتخو لوجيك فو ريزوني سي بور سا كنقولو دايما لو ديفلوبور اشنو هو لو ديفلوبور سي لو ريزونمون ريزونمون يساوي ديفلوبور ماشي شحال كتعرف ديال لي لونغال واش كتميتريزي جافا ولا ما كتميتريزيش واش نتايا مجهد في سي شارب ولا ماشي مجهد نو سي با سا الوغ شنو قلنا اون فافيغ كوم سا ياك حنا نو سوم سور لا كيسيون لي غادي تجيب لنا جيب لنا لي ديفيت جيب لنا لي فيكتوار جيب لنا كدا باغ اكزومبل فوالا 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 اون فا فيغ سا اي اون فا فيغ كوم سا بور نو شير زوديتور اي غونديرو هكا بور نو شير زوديتور الوغ دابور سي اون فونكسيون سكالير ولا ماشي سكالير علاش يكري فونكسيون كي روسوا لو كود دون ايكيب هادي روسوا كيس كي روتورن le nombre de points ça veut dire اشنو قلنا بلا ما تصدعني ها علاش كنقول لكم هادي ما نفكرش هنايا با د لوجيك هادي كاع هادشي اللي غادي نكتبو ياك ما فيهش لا لوجيك ها هكذا شحال هي اف 5 وكتاخذ بارامتر اللي سميتو اروباسكيا كود ايكيب سي سا دو تيب اونتي غادي نبلع القوس وغادي ندير ريتيرنز ياك int وغادي ندير as وغندير begin وغادي ندير end وغادي نرجع للداخل غادي نشوف عيد عاوتاني هنا غناتيري لاطونسيون ديالكم على واحد القضيه تالمو لا كيسيون الاولى اللي كنعطيوكم بيداغوجيك ممكن كنكونوا نخدموا معاكم في الكور كيكونوا ساهلين لدرجه انني الا درتوا واحد الملاحظه كاع لي روكيت سكالير اللي خدمنا بهم لحد الان كنجيو كنديرو ريتورن وحتى هما كنفتحوا القوس ياك وكنجيو نديرو هنا شي كما كتقولوا نتوما شي تخربيقه ما القرايه ماشي تخربيقه كنديرو شي حاجه شي كنكتبو شي حاجه ياك لاحظتوها جو سوي با اوبليجي جو بو دون اون فونكسيون سكالير ندير ديكلار ياك ونديكلاري دي فاريابل ياك ندكلاري دي فاريابل وهنا ندير دي زافيكتا ندير دي زافيكتاسيون ندير كوا ندير دي كالكول ملي كتقول افيكتاسيون يعني افيكتاسيون بلس كوا بلس كالكول ياك سون سا فو دير راني بحال انا نقول لك جو بو افوار بليزيوغ ليني ولا بليزيوغ ما نقولوهمش ليني غادي نقولو بليزيوغ انستخي علاش بو افوار دون زين روكات سكالير بليزيوغ انستخيكسيون Alors,
رخيها على روحك. علاش غادي تمشي تبقى تدابز باش تكتب ان روكات سالكت وحده كما درنا في لو تي بي ماتش في الوقيته اللي كنا خدامين على لي روكات معقده وفيها بزاف ديال التماره اكسيتيرا. دابا انا جو بو ديسباتشي لا فونكسيون ديالي على 4 ديال المراحل. يلا نمشي نشوف الفرقه ديالي ليكيب ديالي شحال عندها ديال الغلبات على برا. سهله هذه يعني. ونضربها في 3 ونشوف عاوتاني بوحدها شحال عندها ديال الغلبات لوكال. سهله يا ونضربها في 3 ونشوف شحال عندها ديال التعادلات لوكال. نضربها في 1 يا اتاسيون ونشوف عاوتاني شحال عندها ديال الغلبات. شحال عطاتك ديال لي فاريابل؟ 4. جمع ديرو الصرا نقدر نديرو يعطيوك لي بوان ديرو 1 ديرو بلس اي كار. واه اي فاريابل ماشي مشكل. حنا كيما حنا نقولو حنا غادي نسهلو المأمورين نسهلو لي شوز داكو. الوغ كوم اون فيان دو لو دير اون فا فاسيليتي لا شوز. صافي دير كومون اون فا فاسيليتي لا شوز. اون فا ديكلاري قارو باسك هانت نومبر بوان ياك فيكتوار لوكا هذا دو كيل تيب انت فيرغول خا قارو باسك نومبر بوان زيد فيكتوار فيزيتور انت زيد فيرغول قارو باسك نومبر بوان ايغاليتي local int virgule arobasque pardon arobasque nombre point égalité visite. On va travailler simplement. Je vais lui dire d'accord. Gadingoul par exemple select arobasque yak nombre point je confirme. غادي نديرو نومبر بوان فيكتوار لوكال. نبداو بالساهله تساوي سيلكت كاونت داكوغ ايطوال باردون ايطوال نديرو غير في لا ميم ليني معليش فروم واشنو فروم ماتش ياك الحكمه عندكم فين عندكم في الوير باردون وير ايه وير واش وير ماتش بوان. شكون اللي بغيناها تكون غالبه؟ كود ايكيب داكوغ جيبو منا ماراهش يطلع كود ايكيب ولا نيم ايكيب فين راها كود هاو كود ايكيب لوكا. معليش فوطروا حتى التالي هي ساهله فوطروا حتى لافر داكوغ. هذا شنو خصو يكون يساوي ايغال شكون لو بارامتر ديالنا ياك هذا خصو يكون يساوي اروباسك سير. يعني هنا كتقول مين كانت ليكيب ديالي لعبه لوكال وانت كتهضر على لي فيكتوار ياك. يعني في لي فيكتوار اش خص يكون؟ باردون ديروها هكا احسن ما كنكونش مرتاح من كتكون لا روكات مكتوبه في السطر واحد داكوغ. باش يجي باش دابا غادي شنو غادي ندير؟ غادي ندير اند واش اند ام يا اند ام بوان واشنو بوان نومبر دو بوت نومبر دو بوت لوكو. هذا يا هذا مالو خصو يكون سوبيريور داكوغ اكوا ام بوان هذا ياك. سهلة ولا ما سهلاش؟ سهلة. علاش سهلة؟ vous avez découpé la requête. وشوف vous avez découpé la requête raisonnez-nous في هادي l'attribut la variable الزوجة. je vais pas trop raisonner parce que raisonner تفي الاولى ce qui veut dire غادي نجي نكتب شي حاجة اللي تشبه بزاف لهذا. غادي نديرو غير هكا اي فوز الي فوغ اون فو موديفيغي شي حويجات فوالا. احنا اون فو موديفيغي شي حويجات
كونترول في هذا واشنو غادي نديرو فيكتوار فيزيتور يا فيكتوار فيزيتور غادي نسيليكسيونيو الكاونت حتى هي فروم ماتش ولكن ني وير هنا وير كود على وير هنا كود ايكيب واش تا فيزي فيزيتور وير كود ايكيب فيزيتور ياك كره مكتوبه فيزيتا تكون يساوي هذا زيد اند اقلبهم غير قلبهم اقلبهم احنا جبنا شحال عندنا ديال لي في لي فيكتوار فين الكستي انا ما بغيتش تجتهد داكوغ باش يكون عندك يا يكون عندك لي لوكو هنا غادي نجيبو لي زيغاليتي غادي نجيبو لي زيغاليتي لوكا غادي نجيبو كاونت ياك وير هادي ياك تساوي هادي اوكي وهادي واشنو خصها تكون تساوي خصها تكون تساوي ياك بغيتو نجتهد غير هنا باسكو لا روكيت ساهله ياك نزيد اور يعني يا ليكيب ديالي راها لوكا زيد اور واش تا اور ليكيب ديالي هذا ياك هذا هكا فوالا هذا ام بوين حتى هو واشنو يساوي واشنو يساوي اروباسك سي او واخا ميت ميت نساوش ديروا ليه هادو بين القوسين سي تري امبورطون باسكو فوز افي اور اي ان هادي واشنو غادي تجيب لنا غادي تجيب لنا كاع لو نومبر دو ديك لو نومبر دو بوين ايغا يعني انا غادي نجي دابا ما غاديش ندير جوج نتاع لي زيغاليتي وكنت قادر انني ندير جوج ديال لي زيغاليتي ما عنديش مشكل وهذا وشنو غادي نسميوه غادي نسميوه ايغال سي بوسيبل غير الاخرين شويه مزيان غادي دير باسكو سي كون يساوي هذيك عند هذيك اور الاخرى عند الاخرى سي با داكوغ غير وشنو هي كما كنقول لكم لو كان سي ليكزيرسيس اول مره تعطى لكم لي زيدي هكا ما يجيوكش مين كيجيوك لي زيدي بيسكو اول مره الى اول مره تعطى لك ليكزيرسيس ماشي يعني كما حنا خدمنا ديجا ليكزيرسيس غادي خصك ديكوبي لا روك ديكوبي لا روكيت غادي تبدا بداو الحوايج ديك الساعه بغيت تجمع بغيت ما تجمعش اكسيتيرا اكسيتيرا بون سي با بروبليم سي تري سامبل دابا كومون سي دوفوني Comment c'est devenu simple? Yak, ça sera un return. Yak, return, wesh. Hada, yak, arrobasque. Arrobasque, nombre point. Victoire locale, fois. D'accord? Vous voulez dire hakda? Dire plus? D'abord, c'est une opération arithmétique. Yak, plus, arrobasque, nombre point. Victoire. فيزيتور هادو كاملين فيكتوار ياك مضروبين فاش في 3 اوكي بلس كوا اروباسك نومبر بوين ايغاليت الى كحافظين لي بريوريتي نتاع لي شكون اللي كتسبق ملتيبليي ولا زائد يعني مزيان يعني غادي تعرفوا بلي هنا غادي تسبق ملتيبليي مع هاد زائد الى ما عارفينش غادي تزيدوا لهادي قوس باش تهني راسك تكون ترونكي مع راسك دونك باش تيكزيكوت الاولى بلس واشنو ساوجا اوكي باغ كونت او فو بوفي ما كاين مشكل تبقى دير لها بلس ايغال بلس ايغال بلس ايغال مي غير هنا ملي كنكونو نشرحو اون فودري دوني واحد لا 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 ليكسبليكاسيون اللي نتوما ولا لي زوديتور تجيكم ساهله فاش تجيكم ساهله في ليكسبليكاسيون طيب سي بون Alors, انا j'ai vu شي وحدين par exemple بقاو يتقاتلوا باسكو هاد لا كيسيون شنو كانت عندنا هاد لا كيسيون هاد لا كيسيون كانت عندنا هنا هي جو كرو لا كيسيون 5 اون ايكيب لو نومبر دو بوت ريسو لون كانت لي كيسيون ليستي بور لو نومبر اي لو نومبر دو بوين 7 داكوغ بقيت قاتل باش يكتب هادي داكوغ هادي كيما راه يكتبها على انتيريور دو لا فونكسيون بان ربي سهلها عليك انت ما شنو ما ديرش ما انت ما تعقدهاش خلاص خدم ريغاردي اوليو باش نبقى نتقاتل ندير سوغوكيت لا ما ندير سوغوكيت واش غادي نغروبي لا ما نغروبيش اكسيتيرا
va travailler simplement avec des variables, des affectations, etc., etc., et ça va vous donner quelque chose. C'est bon, on passe. Écrire une fonction permet de tourner les équipes. Et le nombre de points, parce que okay, utiliser la fonction, yeah, fonction 5, donc là, ça va devenir encore trop facile, d'accord? C'est trop facile, d'accord? Voilà, voilà. Elle est très très simple. On va la copier, on va la copier. C'est la question 5, 6. Donc, on a regardé les requêtes. Question 3. OK. 6 ou le 5? 6. 6. 6. 6. C'est très simple. On va la requête 6. Monsieur, tu peux m'assurer Pardon? Non. Je crois, non? Si? Les fiches? Ouais. Ça fait. Oui. Donc, هذا, غادي نقلوه منا. D'accord. Ça fait والو. Est-ce que c'est une fonction table ou la inline ou la scalaire? Table, parce que vous allez retourner pour chaque équipe Wajda. Pour chaque équipe, vous allez retourner son nombre de. Ce nombre de buts, qui se met à F6, elle s'appelle, est-ce que fait des paramètres? Est-ce des paramètres? Pour la preuve, si vous exécutez cette select ça va vous donner, là, impossible de trouver, pareil, j'ai pas, comment elle s'appelle? Elle s'appelle F5. Elle s'appelle F5. Voilà. Et on va faire ça. On n'a pas encore créé F5. درناه وما كريناش ودابور فوغ بعدا اسكو سي لوكازيون باش فوغ اسكو ال فاس اكزيكوتي او با وي شحال ديال لي زيرو عندنا شنو عندنا ليدونتيفيكاسيون اون بليزيوغ بارتي ان بوان كود ايكيب لي كوم نو بو با اتر لي وا هادو كاملين يخصهم ام باردون ام هنا خصنا ام هنا ويخصنا ام هنا Ok, bien, on va voir. Code équipe visiteur. Alors, tu as mis quelque chose qui est là. L'air de confier à Chiralat. Visiteur. Si, nombre, je confie. Code. Code équipe, code équipe, code équipe. Ligne, quelle ligne? Ligne 13. Adi. Nombre de but. Non. Code d'équipe visiteur, comment il s'écrit? Ouais, code d'équipe visiteur sans S. Ok. Voilà, nombre but, nombre but. C'est pour ça, Ziyana a dit que quand vous travaillez, vous glissez. Là, souvent, je glisse. Comme ça, je suis tranquille. Ok? Donc, il a dit, d'abord, on va exécuter. Voilà. Même Ziyana a des petites erreurs, même pour les auditeurs, il y a même 4 chauffeurs, Ziyani. D'accord, comment se débrouiller quand vous avez une erreur? Qu'est-ce qui est écrit le message d'erreur en bas? Erreur, on chauffe la requête, il y a l'erreur. Par contre, vous avez un message d'exception. Vous voyez le message d'exception, vous allez le trouver dans une des vidéos, dans une des vidéos des triggers. C'est quoi le message qui est écrit? Donc, c'est une exception. Il y a le C-Sharp, si vous voulez. C'est une exception. Voilà quoi le message, les kéhors, ça veut dire qu'il se plante. Et vous allez voir, je vous ai parlé de moi, la fonction reserver qui permet de retourner un message à un utilisateur. D'accord? Maintenant, il suffit de créer F6. D'accord? Et il suffit de faire, d'accord? De faire واحد select, select étoile from, d'accord? dbo.f6. Voilà. Et il n'a pas de paramètre le F6 maintenant. Et vous pouvez exécuter d'abord la requête F6. Voilà. La fonction F6. Et vous allez avoir vos nombres de points. OK? Prêt. Là. OK? Alors. Donc là, nous sommes arrivés les questions qui vous dérangent. C'est bien. Écrire une fonction qui reçoit le code d'une équipe et retourne ses matchs perdus. Nombre de équipes. Adverse, nombre de buts, d'accord? Dial l'équipe et le nombre de buts adverse
mention ياك pour match local ou externe. On va toujours commencer par, d'accord, ce qui est facile. Et ce qui est facile, c'est quoi? Pas forcément. Pas forcément. C'est possible qu'on ait un multi-statement si vous voulez. Mais c'est possible qu'on ait aussi. On peut faire les deux. D'accord? On peut faire les deux. C'est pas grave. Donc, qu'est-ce qu'on nous demande de retourner? Ben, on nous demande de retourner tout ça. Donc, d'abord, notre fonction, elle est table, yak. Très bien. Alors, elle est table. D'accord? Alors, c'est F7. Et elle est paramétrée parce qu'elle reçoit au genou. Il reçoit un code d'une équipe. Donc, @basc, code, équipe, elle est de type int. Voilà. Et, voilà, on va retourner une table. Et on va faire un essai pour, d'accord, si vous voulez, return. OK. Select. OK. Alors, qu'est-ce qu'on doit retourner? Qu'est-ce qu'on doit sélectionner parce qu'on a la table d'hier. D'abord, on doit trouver quoi? On doit tous les matchs perdus. Voilà, les matchs perdus, soit nous sommes visiteurs, soit nous sommes locaux. Donc, chauffe. Comme je vous ai dit, la difficulté اللي غادي تكون عندكم ديال قسمو قبيله قسمنا باسكو كو سيتي بوسيبل اننا غادي نمشيو نكالكوليو دي تريك ونديرو في دي فاريابل. دابا قسمو غادي تقول لي نمشي نجيب لي ماتش بيردو لوكال ونجيب لي ماتش بيردو فيزيتور. هنا كتهضر على بليزيوغ ماتش لوكال وكتهضر على بليزيوغ ماتش فيزيتور. ماشي شي حاجه اللي غادي نشدها نحطها في فاريابل. ليدي اللي غادي تجيني سي كوا؟ Je vais travailler sur deux requêtes. On me demande une chose, est-ce que j'ai la possibilité de dire les hommes union? Ok? Deux requêtes, il a dit les hommes union. On va dire, tu sais, je vais requête. Oui, là, quand tu as dit une requête, tu as dit, la fonction de l'élite qu'on est inline ou la main de l'élite. Ok? Donc, on va dire, c'est ce que je vais faire. On va dire, je vais écrire une requête. Yak? L'état-tiny. لي ماتش بيردو فين اللي بغيتو نبداو بلوكال حيت كتجي هي الساعه. الوغ كيسكون فا سيليكسيوني اشنو غادي نحتاجو؟ شوف شنو قال لك خصك تجيب لي لو نون دو ليكيب اللي لعبت معاه. ما تجيبش لو نون دو ليكيب ديالي باسكو انا معروف، انا المولوديه معروفه. غادي تجيب لي ليكيب افيك لاكيل جي جوي وخسرت لوكالمون. دونك غادي نجيبو واحد او نقدروا نبداو بفروم. غادي نجيبو واحد او بوان بلاتي نحلو هاد ايكيب. غادي نجيبو واحد او بوان نو ايكيب باش ما نديروش كيما قبيلات. فوالا غادي نجيبو واحد او بوان نو ايكيب. اشنو بغيتو تجيبو اكوتي؟ شنو بغا اكوتي؟ نومبر دو بوت ديال من؟ غادي نجيبوهم ماتش ياك. نومبر دو بوت ديال ليكيب ديالنا ياك. يعني انا شكون؟ انا نومبر دو بوت لوكال. غادي نجيبها ماتش داكوغ. غادي نجيب نومبر دو بوت لوك هاو من ماتش. اشنو غادي تجيب اكوتي؟ ام بوان شكون؟ ام بوان نومبر بوت فيزي زيتو. شنو بغا اكوتي؟ مونسيون. اخا صافي شنو نجيبو؟ ما قلناش نيوم ماتش. قالك غير جيب لي الفرقه اللي لعبت معاها، جيب لي شحال هي ماركات مبوت، جيب لي شحال ماركيت انا مبوت، وقول لي واش هاد الماتش تلعب لوكال ولا تلعب فيزي. حنا هاد لا روكيت اللي رحنا نكتبوها اون سيمي داكور بلي تلعبت لوكال. يا غادي تمشي وتكتبوا مونسيون تساوي داكور تساوي لوكال. اين فالور ماتش غادي يمشي ماسكولا. مليح.
Est-ce que vous pouvez faire la suite? Hadia, from. From. Équipe. Yak. Eux. Vous avez besoin de quoi? Vous devez faire une jointure avec quoi? Avec match. Bash. On, pardon. Bash. On. E point. Code d'équipe. Quelle équipe? حنا عندنا الغرض بلا عندنا الغرض عندنا الغرض بلا هنا لا جوانتيغ غادي نديروها باش لو نون اللي غادي تجيبوه ديال من لو نون دو ليكيب فيزي فيزيتور ديروا تري اتونسيون هذيك لوير غادي نديروها غير على لو كود ايكيب لوكال نتاع ماتش دونك هنا غادي نقول له تساوي كود ايكيب فيزي فيزيتور حيت هاد لا جوانتيغ غادي نجيبها باش نجيب هاد لو نون هذاك لو نون ديال من ديال الفرقه اللي لعبت معايا انا انا لوكال دونك هي شكون هي فيزي فيزيتور داكوغ يساوي واش تا يساوي باردون هنا او بوين هادي ام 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 بوين كود تساوي او او بوين كود او بوين كود ديكيب هذا او بوين كود ديكيب هذا دابور فوز افي بوزوان دان وير اللي طالع عليه الفيل شنو هي الا درنا مونسيو ما كايناش مونسيو ان اكزيست في اوكين طابل هادي كاع تخرج غادي سي با سي ان اتريبي غادي تكريا تما في لا سوغوكات سي كوم ان نوفو اتريبي اللي راه في لا سوغوكات وهاديك لا سوغوكات الا جابت لي 10 ديال لي ماتش كاع لا مونسيون ديالهم شنو غادي تكون لوكال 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 حيت ان سوغ دالي ولكنني على اون فالور فيكس وير واش هنا اللي فوزافي بوزوان دو ان بوان كود ايكيب لو كود ايكيب لوكال نو تكون تساوي بلاتي بعدا تكون تساوي شكون تكون يساوي هذا علاش باش نجيب واجته نجيب لي ماتش اللي انا لعبتهم اون لوكال عاد عند واجته باردون نوليو للسطر عاد عند واجته اييه ام باردون ام بوين نومبر دو بوت لوكو خص يكون باردون خص لو نومبر دو بوت لوكو هذا خصو يكون واش تا انفيريور لمن الام بوين نومبر دو بوت فيزيتور مزيان ياك مزيان لا ماشي مزيان اش غتجيب لنا هادي تو لي ماتش اللي لعبتهم ليكيب ديالنا اون لوكال وخسرات فيهم وشنو غادي تجيب لك Le nom de l'équipe, zid. Le nombre de buts locaux, zid. Le nombre de buts visiteurs est là. Mais bon, c'est vrai que vous avez écrit une requête belle. Mais qu'est-ce que nous sommes visiteurs? Nous allons faire une copie et nous allons faire un peu. Nous allons faire un peu. شنو غادي نجيبو هنا ياك نجيبو فيزيتور حيت حنا واشنو حنايا حنا فيزي فيزيتور ياك بعدا بالاس فوالا وهادو لوكو اللي لعبنا ليهم ياك كان غير تما انفيرسيتهم معليش سميتو لوكو هكا مونسيو واشنو تولي تولي فيزيتور تولي فيزيتور فروم واش تا لا جوانتيغ هنا كيب لوكال باسكو حنا راه حنا لاعبين لها عندها في دارها ياك لوكال كره كود ايكيب بالاو تكون تساوي هذا الكود ايكيب وير هذا شكون هذا فيزيتور حنا اللي راه حنا فيزيتور ياك حنا راه حنا فيزيتور هذا ما فيهش الاس اه وهادو شكون يكون كبير على الاخر لوكال هما اللي راه حنا لاعبين لهم خصهم يكونوا غالبين مزيان روكيت هاد لا روكيت الفوقانيه غادي تجيب لك واحد المجموعه نتاع الريزولتا ياك وهاد لا روكيت التحتانيه غادي تجيب لك واحد المجموعه نتاع الريزولتا الا درنا عليهم اينيا غادي تجيبهم لا بجوج اللي خسرناهم لوكال واللي خسرناهم غير على شرط شنو تزيدوا اجيو زيدوا هنا داكوغ هادي نو ايكيب ماشي مشكل مي هنا شوفوا هادي سميتها لوكال وهادي واشنو سميتها فيزيتور هادي غادي نديرو لها واحد لا ليا
نسميه نومبر بوت ادفيرس مليحه. وهذه اش غادي نسميوها؟ غادي نسميوها نومبر بوت كي راه سماها هو نومبر بوت العكس. هذه قلبتها واخ واخ مليح مزيه راكو هاي. غادي نديرو هنا ادفيرس وهنا غادي نديرو نومبر بوت. لا ما نسميوهش لوكال نومبر بوت ايكيب نتاعنا حيت هي راها تقدر تكون لوكال وتقدر تكون مونسيون. هادي مونسيون راها سميتها بحال من سميتها بحال هذا مونسيون مليحة. دونك غادي نجي هنا ندير انت في الاول غادي دير اونيو داكوغ غير واش تاهي حتى التالي ونشرحوا بالله ودي من الاحسن اشنو نديرو. لا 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 غير اونيو جيت نقول لكم ديروا اونيو اول ما عمرهم ما غادي يكونوا دو ليني هنا وهنا كيف كيف باسكو هنا عندكم لي مونسيون لوكال وهنا عندكم لي مونسيون فيزيتا. هاد لي سوغوكات اللي راكم تشوفوا فيهم هنايا نو اون في بلوس على دي فالور سكالير فالور وحده زائد فالور وحده. هنا عندك اون طابل افيك اون طابل سا مارش داكوغ. دونك اون فافواغ بعدا واش راه ما عندناش شي ايرور سانتاكسيك. غنسد القوس نتاعي باردون اي اون فافواغ سكو سا فا نو دوني فوالا اون فافواغ اسكو نا با سي بون سا مارش. دابا اون فا تيستي ياك اون فا تيستي نورمالمون الفرقه واحد نورمالمون الفرقه واحد لعبه وي ماتش مانيش عارف شحال راها خاسر سيليكت وا وي من الاحسن كنت وا غادي نشوف اتون دو فوا نورمالمون لي زاليا باش يعطينا باش يعطينا ل... يعطينا ل... وا باش يعطينا لي ميم هذاك لاتريبو يكون لو ميم ما يديكاليهناش. هذا هذه علاش انا كاع درت لي زاليا الفوق دونك هنا كوبي معليش كنكون نشرح شي حاجه وكنمشيو مع حاجه اخرى. هنا هذا وهذا سي لو ميم. الوغ الي تري الي تري كونسيي ملي يكونوا عندكم اونيون اي انترسيكت اونيون اي انترسيكت ان السميات نتاع لي زاتريبيو اللي الفوق يكونوا لي ميم كو السميات نتاع لي زاتريبيو اللي لتحت داكوغ سي بوكو ميو. الوغ غادي نديرو واحد التر هنايا اوكي فوالا اي اون فا فيغ سا اي اون فا اوكي. الوغ غادي نقولو سيليكت ايطوال فروم دي بي او ياك دي بي او بوان اف سات مازال ما خرجتش بوان اف سات فوالا. كيس كون فا كيس كون شنو ندوزو كون بارامتر ان شوفو ليكيب ان داكوغ اي اون فا فوار اف سات اروبا نو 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 سي با غراف فوالا فازي فوالا اون ان ريزولتا هنا داكوغ. الوغ 1-0 1-0 on va changer, on va voir ce qu'on va avoir comme résultat la Farqa 2. D'accord, l'équipe 2. Voilà. Alors. Voilà. Donc l'équipe 2 elle a joué avec Hadou Kamlin. D'accord. Et là toutes les défaites ou regardez demain عندكم la colonne اللي على اليمين elle est supérieure à la colonne اللي على اليسار parce que هادو les buts نتاع l'équipe adverse وهادو les buts نتاع l'équipe نتاع نتاعنا. ريغاردي لوكال لوكال فيزيتور فيزيتور لوكال فيزيت فيزيت اوكي سي بيان تري بيان بون سي تون بارمي لي زيدي تون بارمي لي زيدي اون بو تروفي نديرو واحد سيليكت ونديرو لي شوز لي سوغوكيت نديروهم على الانتيريور دو سيليكت. يعني سيليكت هي فيها سيليكتات كيما اون في دي سوليسيون فروم غادي يكونوا عندنا غير دي فروم ايكيب ولا غير دي فروم ماتش. يعني هنا لي سو روكيت داكوغ درنا اون روكيت اللي كتجيب لي غانيون جبنا اون روكيت جو بو تروفي ا ترافايي افيك دي سو روكيت فوق قلت غير شنو هي هادي سي لا سوليسيون لي لا بلوس سوب داكوغ اي لا بلوس سامبل. وحنا دائما قلنا ودي في لي فونكسيون اشنو غادي ندير جيب ويلا بغيت اونكور بلوس سوب غادي دير اون فونكسيون اللي كدير غير هادو داكوغ فوالا ودير ان اوتر فونكسيون اللي كتجيب لك غير هادو وهنا دير اونيون ما بين لي دو فونكسيون سا دوفيان اونكور بلو فاسيل ا ليغ. اون فونكسيون اف 7 7 ولا اف 7 بريم كتجيب لي غير لي ماتش بيردو لوكال و اون اوتر فونكسيون كتجيب لي غير لي ماتش بيردو فيزيتور. وانت هنا كيسكو تي فا فيغ
غادي تعيط على لا بروميير فونكسيون افيك لا دوزيام افيك لا دوزيام فونكسيون بور فير اوكي دونك اون فا اريتي هاد لا فيديو ا سو نيفو لا.